قومیں دیاں تاریخاں پڑھو نا اگر، جیڑھے قومیں تے کہیں وی وجہ کنوں زوال آ ویندے، کہیں وی وجہ کنوں آ ویندا ہوندے، زوال آ ویندا ہوندے، اوندے وچ ایہے علامتاں پاتیاں ویندیاں ہوندیاں نے، بیماری دیاں علامتاں ہن۔ ایہ کوئی صحت مند علامت کوئی نہیں کہ لوگ کٹھے نہ تھیون، لیکن اوندے باوجود ایہ جیڑھی تہاݙے ساݙے اندر ڳالھ ٻلیندی پئی ہے کہ لوگ کٹھے کیوں نہیں تھیندے، ہک جا تے کیوں نہیں تھیندے، جماعت ہک کیوں نہیں بݨدی وغیرہ، ایہ وی اساݙے اندر دی بے چینی ٻلیندی پئی ہے اساݙے وچ۔ ورنہ اگر اساں ݙیکھوں تاں جتھاں منفی ڳالھیں ہن، اتھاں مثبت ڳالھیں وی ہن۔ ساریاں جماعتاں اساݙیاں ہک منشور رکھدے نے۔ ایں ڳالھ توں تے کوئی جماعت ٻاہر کائنی نا کہ سانوں سرائیکی صوبہ ہووے۔ جی۔ سارے اساں متفق ہوں۔ جی۔ اور او 23 صوبے اور او 23 ضلعے دے اتے ہووے، ایندے اتے کوئی ڳالھ کائنی۔ اوندا ناں سرائیکستان ہووے، ایندے اتے اساں متفق ہیسے۔ باقی طریقہ کار دا اختلاف تھی سڳدے۔ کوئی زیادہ تکھا بھڄ تے ونڄݨ چاہندے، کوئی آرام نال ونڄݨ چاہندے، کوئی ایݙو ولا مار تے آوݨ چاہندے، کوئی ایݙو ولا۔ منزل وی ساݙی ہک ہے۔ ایہ اساݙے اندر دی بے چینی ہے جیڑھی ساکوں اکھیندی پئی ہے، اساں جلدی کیوں نہیں کریندے؟ لیکن جیلے تاریخاں پڑھدوں نا اساں، تاں اساں کوں پتہ لڳدے کہ جیڑھے قومیں تے کہیں وی وجہ کنوں زوال آ ویندے، انہیں دے اندر ایہ ساریاں چیزاں ہوندیاں، ایویں ہوندیاں۔ اساں صرف کلھے تاں نہیں سے، اساں کوئی دنیا دے کہیں منارے دے اتے تاں نہیں رکھے۔ ہیں دھرتی دے اتے جتنیاں تحریکاں ایہو جیہاں ݙیکھسو، انہیں کوں بڑا وقت لڳ ڳئے۔ فلسطین دی تحریک تہاݙے سامݨے چلدی پئی ہے، کشمیر دی تحریک چلدی پئی ہے تہاݙے سامݨے، اوں تے کیا تھی ڳیا؟ ٹھیک ہے جی، اساݙا تاں بالکل ہک چھوٹا جیہا مطالبہ ہے، بس اوندے تے اساں کھڑے ہیں۔ ول اساں شریف النفس لوگ ہیسے، اساں مہذب لوگ ہیسے، اساں کہیں دا نقصان نہیں کرݨ چاہندے، اساں کہیں کنوں کوئی تکھی ڳالھ نہیں کرݨ چاہندے، اساں نرم رویے نال ٹر تے اپݨی ڳالھ آکھدے کھڑے ہیں۔ اساں جھمر تاڑی نال آہدے کھڑے ہیں، شاعری دے نال آہدے کھڑے ہیں۔ اساں آہدے ہیں یار، ساݙے کولوں کافی سݨ گھنو، ساݙے کولوں گیت سݨ گھنو، ساݙے کولوں جھمر ݙیکھ گھنو، ہݨ ساݙے سرائیکی صوبے دی وی ڳالھ کرو چا۔ بڑی نرمی نال ٹردے پئے ہیں۔ الحمدللہ، اساں اڳوں تے ٹردے پئے۔ قومیں دا پندھ اچانک سیاسی کائنی تھی ویندا۔ ساݙے تساں ادبی پندھ کوں ݙیکھو، ساݙے ثقافتی پندھ کوں ݙیکھو، کل تک تہاݙا ناں گھنݨ جرم ہا، گناہ سمجھیا ویندا۔ اڄ الحمدللہ یونیورسٹیاں دے وچ تساں سرائیکی پڑھیندے پیو، کالجز وچ سرائیکی پڑھیندے پیو، اڄ تہاݙے ناں تے ڈگریاں ہن، اڄ تہاݙے ناں تے ایوارڈ ہن، اڄ تساں ݙیکھو تہاݙے ناں دا شناختی کارڈ دا مسئلہ حل تساں کیتے اپݨا، تساں آکھیے ساݙا سرائیکی لکھو، لکھݨا پئے ڳیا، بالکل لکھݨا پئے ڳیا۔ ایندا مطلب ہے قوم متفق ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، جیویں کہ ساݙا ڈیلی تہاݙے نال وعدہ ہوندا ہے کہ اساں کہیں نہ کہیں اہم شخصیات دے نال تہاݙی ملاقات کرویندے ہیں، اور اوں شخصیت نال ملاقات کرویندے ہیں کہ جنہاں دا سرائیکی حوالے دے نال، پاکستان دے امن دے حوالے دے نال ٻہوں وݙا کم اور ٻہوں وݙا قد کاٹھ ہوندا ہے۔ اڄ میرے نال موجود ہیں جناب مجاہد جتوئی صاحب، جیڑھے کہ کہیں وی تعارف دے محتاج کینی۔ آپ دے نال گفتگو شروع کرݨ توں پہلے میں ایہ کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی۔ میں پتر تے ویر سرائیکی دا، میرے سر تے ماں دا قرضہ ہے، کیوں جو میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ تے آؤ آپ دے نال گفتگو کرینے ہیں۔ اساں اڄ ڄاݨنا چاہسوں کہ سرائیکی وسیب دی اساں ڳالھ کرینے ہیں، سرائیکی وسیب دے لوگاں دی اساں ڳالھ کرینے ہیں، تاں 8 توں 9 کروڑ دی آبادی ہے۔ کیا اساں ہک پلیٹ فارم تے کیوں نہیں کٹھے تھی سڳدے پئے؟ یا جیڑھے ساݙی سرائیکی جماعتاں ہن، سرائیکی قوم پرست ہن، او کیا کم کریندے پئے ہن؟ اگر اساں وسیب توں گھن کے کراچی تک ڳالھ کرینے تاں ٻہوں سارے لوگ ہن جنہاں دا سفر شروع ہے، سرائیکی دے حوالے نال کم شروع ہے، تاں اوندے تے اساں ڳالھ بات کریسوں۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام، بسم اللہ، میرا سائیں، بسم اللہ۔ قبلہ، کیا حال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ اللہ دا احسان، بہترین، بہترین سر۔ اچھا قبلہ، اے ݙسیسو کہ اساں دعویٰ کرینے ہیں کہ اساں 8 توں 9 کروڑ سرائیکی ہیں، اور وسیب توں گھن کے کراچی تک لوگ اپݨے اپݨے کم وچ مصروف ہن۔ اساں اڄ تک ہک پلیٹ فارم تے اپݨی پاور نہیں ݙکھا سڳے، اساں کہیں ہک پلیٹ فارم تے کٹھے نہیں تھی سڳدے پئے، ایندی کیا وجہ ہے؟ ہاں، قومیں دیاں تاریخاں پڑھو نا اگر، جیڑھے قومیں تے کہیں وی وجہ کنوں زوال آ ویندے، کہیں وی وجہ کنوں آ ویندا ہوندے، زوال آ ویندا ہوندے، اوندے وچ ایہے علامتاں پاتیاں ویندیاں ہوندیاں نے، بیماری دیاں علامتاں ہن۔ ایہ کوئی صحت مند علامت کوئی نہیں کہ لوگ کٹھے نہ تھیون، لیکن اوندے باوجود ایہ جیڑھی تہاݙے ساݙے اندر ڳالھ ٻلیندی پئی ہے کہ لوگ کٹھے کیوں نہیں تھیندے، ہک جا تے کیوں نہیں تھیندے، جماعت ہک کیوں نہیں بݨدی وغیرہ، ایہ وی اساݙے اندر دی بے چینی ٻلیندی پئی ہے اساݙے وچ۔ ورنہ اگر اساں ݙیکھوں تاں جتھاں منفی ڳالھیں ہن، اتھاں مثبت ڳالھیں وی ہن۔ ساریاں جماعتاں اساݙیاں ہک منشور رکھدے نے۔ ایں ڳالھ توں تے کوئی جماعت ٻاہر کائنی نا کہ سانوں سرائیکی صوبہ ہووے۔ جی۔ سارے اساں متفق ہوں۔ جی۔ اور او 23 صوبے اور او 23 ضلعے دے اتے ہووے، ایندے اتے کوئی ڳالھ کائنی۔ اوندا ناں سرائیکستان ہووے، ایندے اتے اساں متفق ہیسے۔ باقی طریقہ کار دا اختلاف تھی سڳدے۔ کوئی زیادہ تکھا بھڄ تے ونڄݨ چاہندے، کوئی آرام نال ونڄݨ چاہندے، کوئی ایݙو ولا مار تے آوݨ چاہندے، کوئی ایݙو ولا۔ منزل وی ساݙی ہک ہے۔ اے اساݙے اندر دی بے چینی ہے جیڑھی ساکوں اکھیندی پئی ہے، اساں جلدی کیوں نہیں کریندے؟ لیکن جیلے تاریخاں پڑھدوں نا اساں، تاں اساں کوں پتہ لڳدے کہ جیڑھے قومیں تے کہیں وی وجہ کنوں زوال آ ویندے، انہیں دے اندر اے ساریاں چیزاں ہوندیاں، ایویں ہوندیاں۔ اساں صرف کلھے تاں نہیں سے، اساں کوئی دنیا دے کہیں منارے دے اتے تاں نہیں رکھے۔ ہیں دھرتی دے اتے جتنیاں تحریکاں ایہو جیہاں ݙیکھسو، انہیں کوں بڑا وقت لڳ ڳئے۔ فلسطین دی تحریک تہاݙے سامݨے چلدی پئی ہے، کشمیر دی تحریک چلدی پئی ہے تہاݙے سامݨے، اوں تے کیا تھی ڳئے؟ اے کائنی۔ اساݙا تاں بالکل ہک چھوٹا جیہا مطالبہ ہے، بس اوندے تے اساں کھڑے ہیں۔ ول اساں شریف النفس لوک ہیسے، اساں مہذب لوک ہیسے، اساں کہیں دا نقصان نہیں کرݨ چاہندے، اساں کہیں کنوں کوئی تکھی ڳالھ نہیں کرݨ چاہندے، اساں نرم رویے نال ٹر تے اپݨی ڳالھ آکھدے کھڑے ہیں۔ اساں جھمر تاڑی نال آہدے کھڑے ہیں، شاعری دے نال آہدے کھڑے ہیں۔ اساں آہدے ہیں یار ساݙے کولوں کافی سݨ گھنو، ساݙے کولوں گیت سݨ گھنو، ساݙے کولوں جھمر ݙیکھ گھنو، ہݨ ساݙے سرائیکی صوبے دی وی ڳالھ کرو چا۔ بڑی نرمی نال ٹردے پئے ہیں۔ الحمدللہ، اساں اڳوں تے ٹردے پئے۔ قومیں دا پندھ اچانک سیاسی کائنی تھی ویندا۔ ساݙے تساں ادبی پندھ کوں ݙیکھو، ساݙے ثقافتی پندھ کوں ݙیکھو، کل تک تہاݙا ناں گھنݨ جرم ہا، گناہ سمجھیا ویندا۔ اڄ الحمدللہ یونیورسٹیاں دے وچ تساں سرائیکی پڑھیندے پیو، کالجز وچ سرائیکی پڑھیندے پیو، اڄ تہاݙے ناں تے ڈگریاں ہن، اڄ تہاݙے ناں تے ایوارڈ ہن، اڄ تساں ݙیکھو تہاݙے ناں دا شناختی کارڈ دا مسئلہ حل تساں کیتے اپݨا، تساں آکھیے ساݙا سرائیکی لکھو، لکھݨا پئے ڳئے۔ بالکل لکھݨا پئے ڳئے۔ ایندا مطلب ہے قوم متفق ہے۔ اچھا سئیں، ڳالھ ہے کہ اساں اگر ڳالھ کرنے ہیں کہ اساں اپݨی عوام تک میسج یا انہاں کوں موٹیویٹ کرݨا یا انہاں تک پیغام اساں کتنے پرسنٹ پہنچا چکے ہیں، یونٹ سازی ہے، باقی چیزاں ہیں، تاں ایندے اتے مطلب اساں کتنے پرسنٹ اپݨے کم کرݨ وچ کامیاب ثابت ہیں؟ جی، ایندے وچ کم ٻہوں سارا کرݨ دی ضرورت ہے، بلا مبالغہ۔ کہیں وہم وچ نہیں ہووݨا چاہیدا ساکوں، کہیں غلط فہمی وچ نہیں ہووݨا چاہیدا جو بھئی ایندے وچ ساکوں ٻہوں سارے کم دی ضرورت ہے۔ ہاں، باقی تساں آہدے پئے کہ لوگ جڑدے کائنی، تہاکوں اے ݙسا ݙیواں فلسفہ کیا ہے، دنیا تے میتھڈ کیا ہے، دنیا تے طور طریقہ کیا ہے، او وی صرف ݙو ہن کہ چیزاں کیویں جڑدیاں ہن۔ چیزاں جیڑھیاں جڑدیاں ہن، انہیں کوں جوڑ کے ݙو چیزاں رکھیندے ہن۔ ہک ہوندی ہے کوئی اندرونی کشش، تے ٻاہروں ہوندے ٻیا بیرونی دباؤ، او چیزیں کوں جڑیندے۔ مثال طور تے تساں اگر ریت کوں ہتھ اچ چاتی ٻیٹھے وے، تاں ٻاہروں بیرونی دباؤ ہے نا، تاں او تہاݙے مٹھ اچ ہے۔ جی۔ اگر ڈھلا کریسو تاں تلے آ ویسے۔ جی۔ اگر تساں سیمنٹ مٹھ اچ پاتی ٻیٹھے تو اوندے تھوڑا جیہا پاݨی چا سٹو، اٹے اچ پاݨی چا سٹو، او اندرونی کشش دی وجہ کنوں ٻدھی جو ویسے۔ ایویں الحمدللہ ساݙے اندر اے اندرونی کشش وی پیدا تھیندی پئی ہے، بیرونی دباؤ وی ودھدا آمدے۔ خواہ مخواہ ساݙے وجود دے بعض لوگ مخالف ہن۔ او آہدے، بھائی، تساں کوں حق ہی کائنی جو تساں صوبہ منگو۔ او بھائی، تساں روزی دے سارے دروازے ہی بند کر ݙتے، ساݙی شناخت ہی مٹا ݙیو، روزی دے سارے دروازے ہی بند کر ݙیو، تساں ساݙی ثقافت، ساݙے ادب تے، ساݙی معیشت دے اتے، جیویں ساݙیاں فصلاں رلدیاں پئن، جیویں ساݙیاں نسلاں رلدیاں پئن، انفراسٹرکچر تساں نہ ݙیو، ہر دروازہ جیلے بند کرو، بس تساں اساں کوں، اساں اے نہ آکھوں جو بھئی تساں ساݙا اپݨی تشخص بحال کرو۔ تھیندا پئے، ٻہوں زیادہ کجھ تھیوݨا چاہیدا ہے۔ مایوسی دی ضرورت ہی کوئی نہیں، لیکن آلس دی وی ضرورت کوئی نہیں۔ مجاہد سئیں، ہک طرفوں تاں تساں آپ خود بڑی خوبصورت ڳالھ کر ڳئے وے کہ ہک طرفوں جتنے وی لوگ لیڈران ہن، جتنے وی ساݙے کامریڈ ہن، انہاں the mission اور مقصد ہے صوبہ سرائیکستان دا حصول، صوبہ بݨنا۔ ول اوندے باوجود وی معذرت نال، اے میݙا سوال نہیں، ساݙی سرائیکی قوم دا سوال ہے، سرائیکی لوگاں دا سوال ہے کہ اساں اڄ تک کہیں وی ہک پلیٹ فارم تے اپݨے انہاں لوگاں کوں جنہاں دا نعرہ سیم ہے، جنہاں دا مقصد سیم ہے، جنہاں the mission same ہے، ول وی او کہیں ہک پلیٹ فارم تے کٹھے نہیں تھیندے۔ جی ہاں، ہک کمی تاں ہے، اینکوں محسوس کرݨا چاہیدا۔ حقیقت پسندی اے ہے جو بھئی اساں کوں ایں کنوں زیادہ بہتر کم کرݨ دی ضرورت ہے، ہک پلیٹ فارم تے وی آوݨ دی ضرورت ہے۔ لیکن جتھاں ݙیکھو مکمل 100 فیصد اتفاق تاں صرف قبرستان وچ ہوندے، نہیں تاں ہر کوئی اپݨی اپݨی قبر وچ ستا پیا ہوندے۔ جتھاں زندہ ہوندے، بے ݙائیں زندہ ہوون تاں او وی اپݨی اپݨی ہک ٻئے دی ڳالھ کر گھندن۔ کوئی ڳالھ کائنی۔ ایندے باوجود وی کہ اے تہاݙی ڳالھ دے نال اختلاف ممکن بالکل کوئی نہیں، اور وقت دی ضرورت ایہا ہے۔ لیکن اے جیڑھا تہاݙا سوال ہے، ایہو خود دباؤ دا کم کریندا پئے، ایہو لوگیں کوں جڑیندا پئے۔ لوگ نکھڑ ویندن، ول ویندن، ول ہک ٻیا آ تے محاذ بݨا گھندن، ایویں سرائیکی صوبہ محاذ بݨ ڳیا، ٻیا بݨ ڳیا، ٻیا ول آ تے جڑ ونڄیندا ہوندے، ول ݙو قدم اڳوں تے ٹریندے، ول ٹریک کنوں لہہ ویندن، ول ایویں ہے، ایویں ہے۔ اساں کوں انسان ہوں، ساݙے کمیں کوتاہیں دے نال اڳوں تے ٹرݨے اساں۔ ساݙیاں کمیں کوتاہیاں وی نال ٹردیاں رہ ویسن، اساں وی نال ٹردے تے سفر کریندے رہ ویسوں۔ اوندے باوجود اساں کوں اپݨا پندھ کھوٹا نہیں کرݨا۔ الحمدللہ لوگ باشعور ہن، ٹردے پئے۔ اچھا، مجاہد سئیں، ہک بڑا اہم سوال ٻیا وی ہے، جیڑھا کہ یقیناً بڑے سارے لوگاں نے میکوں وی اے سوال کیتا، کیونکہ میں چاہندا پیاں کہ میں تہاݙے جیہی شخصیت کولوں جواب گھناں کہ اساں ہمیشہ توں پیپلز پارٹی ہووے، نون لیگ ہووے، پی ٹی I ہووے یا دیگر جتنیاں وی جماعتاں ہن، انہاں کوں اساں اپݨا دشمن سمجھا ہے، اساں انہاں کوں غلط سمجھا ہے کہ ساݙے صوبے دے حوالے دے نال اے ساݙے سب توں وݙے ساݙے صوبے نہ بݨݨ دی ناکامی دی وجہ ایہے لوگ ہن۔ ول اوندے باوجود اساں انہاں دے پلیٹ فارم تے ونڄ کے اپݨی نیلی اجرک چا کے انہاں کوں اجرک وی پویندے ہیں، انہاں دے واسطے ووٹ وی منگدے ہیں، انہاں دے، مطلب او جتھاں چاہون ساکوں استعمال وی کریندے ہن۔ تاں اے ایسا دوہرا معیار کیوں ہے؟ بس اے ساݙے المیے ہن، انہیں کوں سمجھوں اساں۔ اساں تاں اے نیلی اجرک پویندوں یا فریدی رومال پویندوں تاں محبت دے اظہار کیتے پویندوں۔ اساں انہیں کولوں اچھا توقعات رکھ گھندے سے۔ بھئی تساں وݙی پارٹی وی ہیوے، اساں تہاݙے خیر خواہ وی ہیسے۔ تساں وی ظاہر کریندو کہ تساں ساݙے خیر خواہ، آپ آکھدو، اساں تہاݙے خیر خواہ ہیں، اساں سرائیکی صوبے کیتے ڳالھ کریندے۔ اساں آہدے ہیں چلو یار، ہک دفعہ انہیں توں ہی اعتماد کرو۔ لیکن ڳالھ اے کہ لوگیں دے در توں ٹکر پن تے کݙاں تک کھاسوں؟ اے جماعتاں تہاکوں پتہ ہے، ہر کوئی اپݨے اپݨے مشن ہوندے ہن، انہیں دے اپݨے مرکز ہن، انہیں دے اپݨے منشور ہن، او اوندے پابند ہن۔ جیویں ہی انہیں کوں اساکوں پوڑی بݨا تے ساݙی گردن تے پیر رکھ کے او اتلی سیٹ تے ویندن، اوں ویلے انہیں کوں اپݨا، وہ جی مجبوری ہے، وہ نہیں مانتا، وہ یہ نہیں مانتا، سینیٹ نہیں مانتی، صوبائی اسمبلی نہیں مانتی، قومی اسمبلی کو نہیں مانتی، وہ میں منواوݨے۔ اے چنڳا کم ہے، آپ مجھے پنجاب دے دیں، میں آپ کو صوبہ دے دوں گا۔ پنجاب میں ݙیوݨے تیکوں؟ یار کوئی شعور دی ڳالھ کر توں۔ تاں اے سارے بہانے بازیاں ہوندے ہن، لیکن اساݙے لوگیں کوں جنہیں دا خیال ہا کہ اے اساݙے کیتے کجھ کریسن، او وی ازما ازما تے انہیں کنوں مایوس تھیندے پن۔ او بگے وصل نکلدے آندے ہن آہستہ آہستہ۔ ہݨ جیلے اے نواں الیکشن آئے تے وت انہاں نے نواں نعرہ چاتے، تاں ول لیکن او رسپانس نہیں ملیا جیڑھا انہاں نے پہلے ݙے گھدا۔ تاں اساں کوں وی چاہیدا ہے کہ انہیں دے اتے اساں اپݨا دباؤ برقرار رکھوں ہر صورت وچ۔ اساں انہیں کولوں اے نوکریاں شوکریاں منگݨ نہ ونڄوں، اساں انہیں کولوں نالی پلی دولا نہ منگوں۔ اساں انہیں کوں اے آکھوں جو جناب کیا کیتے وے؟ تہاݙا وعدہ ہئی کہ اساں صوبہ بݨیسوں، کیا کیتے وے؟ اگر او تہاکوں آکھن جو ساݙی سینیٹ تے ساݙی، او بھائی سینیٹ میں کرنی ہے، تیکوں بھیجے سے سینیٹ دے وچ، تیری جنگ میں ونڄ کے لڑاں اتھاں، ونڄ کے اتھاں لابنگ کر، تاں لوگیں کوں قائل کر، تیں کرنے یا میں کرنے؟ تاں اے جتنے وی ہن اساں اے سارے ݙیکھو، ݙاند آلے گھروں لسی نہیں ملدی ہوندی۔ ہݨ اساکوں پتہ لڳ ڳئے جو اے سارے ݙاند آلے گھر ہن، انہیں دے گھر لسی آپ کائنی، ساکوں کیا ݙیسن؟ تاں اساکوں ہݨ یقیناً شعور کرݨا پوسی۔ سارے لوگ جیڑھے آپاں ہک ٻئے جماعتاں، اے ٻی او ٻی، کئی جماعتاں نہ گھنسوں، کوئی ناراض ہے جی، لیکن سارے کوں ترے چار وݙیاں کوں تاں ازما تے ݙیکھ گھدے سے نا، اے سارے ݙاند آلے گھر ہن، اتھوں لسی نہیں ملݨی۔ آخر تہاکوں اپݨا وجود بݨاوݨا پوسی، چھوٹا وݙا۔ اڄ شروع کریسو، اڄ الیکشن دی ڳالھ کریسو، ممکن ہے 50 سال بعد، 100 سال بعد، 10 سال بعد، 20 سال بعد کوئی وی چانس بݨ سڳدے، تہاݙی محنت ضائع کائنا ویسی، بالکل کائنا ویسی۔ بطور دانشور اور بطور سرائیکی وسیب دا ہک وݙا ناں ہووݨ دے حوالے دے نال، کیونکہ تہاݙا ادب دے حوالے نال ڈھیر سارا کم ہے، تہاݙا قوم دے حوالے نال، میں تاں اے سمجھداں کہ جتھاں سرائیکی قوم دے کہیں وی حوالے دی ڳالھ تھیندی ہے، سرائیکی دھرتی دی ڳالھ ہووے، سرائیکی ٻولی دی ڳالھ ہووے، سرائیکی ادب دی ڳالھ ہووے، تاں مجاہد جتوئی دا پیغام، مجاہد جتوئی دی ساکوں او ڳالھ ایویں نظر آندی ہے کہ ساکوں سمجھ گھنو کہ ہک امید دی کرن نظر آندی ہے۔ تساں کیا سمجھدے وے کہ سرائیکی صوبے واسطے ساݙی قوم کوں، ساݙے لوگاں کوں ہݨ ایں ٹائم کیا کرݨا چاہیدا ہے؟ ݙیکھو، ڳالھ تاں ٹرسی پوڑی تے اتے۔ تساں ہوائی جہاز آلی کار تاں نہیں اُݙ سڳدے، قدم قدم ویسوں۔ اول شے جیڑھی ہے، ساݙے اندر سیاسی شعور ہووے۔ اساں ایں وقت پورے ملک دی سیاست کوں وی ݙیکھدے پئے ہوں، اپݨے مطالبے کوں وی سمجھدے پئے ہوں۔ کوئی آ تے ساݙے اڳوں، کوئی آ تے اپݨا منشور وچیندے، اپݨی ڳالھ کریندے، اپݨا، اساں اونکوں آکھوں یار تیری ڳالھ ٹھیک ہے، اساں تیری ڳالھ سݨی ٻیٹھے ہیں، منی ٻیٹھے ہیں، تیکوں کئی دفعہ ووٹ ہی ݙے گھدے سے، ہݨ بس کر یار، ہݨ ساݙی ڳالھ سݨ۔ تھک پیوں یار، مہربانی کر یار۔ کوئی آرام نال سݨدے تاں آرام نال آکھو، کوئی کاوڑ تھی کے آکھݨا پووے تاں کاوڑ تھی تے آکھو، کہیں دے ٹکر تاں نہیں منگدے کہیں کنوں، کہیں دے ٻدھے ٻلہائے تاں نہیں، اوہے محتاج ہن۔ اساں انہیں کوں آکھݨ دے کیتے تھوڑی جی کھوری اکھ، تھوڑا جیہا کجھ نہ کجھ ساݙا حق بݨدے یار۔ اساں انہیں دے کوئی نسلی غلام نہیں، اساں انہیں کوں، ساکوں کتھوں خرکار کیمپ وچ تاں نہیں سے رہندے، اساں انسان ہیں۔ ہݨ ساکوں کجھ نہ کجھ ٻولݨا پوسی۔ غلامی، اساں جناب دے غلام ہیں، اساں جناب والے اوبے دے غلام ہیں۔ ول بابا کوئی وی ہے، تیݙے منشور کوں ساݙے سلام ہن، مہربانی کر تے کوئی ساݙی ڳالھ سݨ، ساݙے کوئی شناخت دی ڳالھ کر، ساݙے حقوق دی ڳالھ کر۔ جیڑھلے منگدے ہیں تھی، ہاں، اسی او اے تھی ڳئے، او تھی ڳئے، او تے او تیݙے کے تک پتنگ اݙائی کھڑیں توں؟ اساں کے تک تیݙے کبوتریں کوں ݙیکھوں کھڑے، کݙاں کھݙے تے لہسن؟ توں مہربانی کر، ہݨ جیڑھی وی ڳالھ، ہݨ ساݙے کنے جیڑھا منشور ہے، او ایہو کجھ ہے کہ اساں انہیں کوں آکھوں جی بھئی بس کرو، مہربانی کرو، ڈھیر بے وقوف بݨا گھدے وے۔ اساں سمجھدے سے، اساکوں آخر کیا قصور ہے بھائی؟ اساݙی ہر شے کنوں تساں محروم کیتا ہویا اساکوں۔ اے سارا کجھ ٻئے ملک وچ بݨ سڳدے۔ چار پلاں بݨا ݙتے نے، ساݙے تے احسان پئے کریندے، کیوں اساں پاکستانی کائنی؟ کیا اساں ٹیکس نہیں ݙیندے؟ کیا دی کمی کریندوں اساں؟ پاکستان دے وچ کیڑھی شے دے وچ اساݙا حصہ کائنی؟ اساں پاکستان دے کیتے جان ݙیوݨ کوں تیار سے، ݙیندے سے، لیکن اساں کوں پاکستان دا بھائیوال سمجھو بھائی۔ اساں نوکر نہیں سے، مل خرید نہیں سے، بھائیوال ہوں۔ ایہا کجھ آکھݨ دی ضرورت ہے۔ مجاہد یوسف بھائی، آخری سوال، آخری ڳالھ والے پاسے میں ویندا پیاں۔ ساݙے لوگ اتھاں پریشان، مزدور پریشان، کسان پریشان، دیگر لوگ پریشان، ٻاہراں دے شہراں دے وچ کراچی، اسلام آباد دے دھکے وی انہاں کوں کھاوݨے پوندے ہن۔ ساݙیاں دھیاں، ساݙیاں نیاݨیاں لوکاں دے گھراں چ کم وی کریندیاں ہن۔ اتنیاں مطلب تنگیاں، اتنیاں پریشانیاں دے باوجود ول ساکوں ہک بڑی وݙی پریشانی اے وی ݙیکھݨی پئی کہ خواجہ غلام فرید سرکار دے عرس مبارک تے پابندیاں۔ تاں اے سارا مذاق، ایندے پچھوں میں اے وی ݙٹھا ہے کہ لوگ آواز چاوݨ وی پسند نہیں سمجھدے۔ ساکوں ایندے تے آواز چاوݨی چاہیدی ہے، ساکوں ایندے تے ڳالھ کرݨی چاہیدی ہے۔ تاں کیوں نہیں؟ جی جناب دا سوال آ حضور خواجہ فرید رحمۃ اللہ علیہ دے عرس دے موقع تے ثقافتی ایندے اتے وی پابندیاں۔ او خدا دے بندے، جیڑھے لوگ امن دا پیغام ݙیندن، انہیں نال ہی تہاݙا جھیڑا ہے کوئی؟ ایویں نہ کرو۔ اے امن دی جاہ ہے، امن دا پیغام ہے۔ ہوں ڄہاڑے جیڑھے ڄہاڑے ساݙے تے پابندی لاتی کھڑے ہوندو، ہوں ڄہاڑے تے لاہور سارا کجھ کریندے کھڑے ہوندو۔ کیوں رستے رکیندو؟ امن دے نال لوگیں کوں زندہ رہݨ ݙیو۔ اے بڑا، سارے لوگ اگر اینکوں برداشت کریندے پن تاں اپݨے نال آپ ظلم کوں مزید دعوت پئے ݙیندو تساں۔ آہستہ آہستہ تہاݙا ایویں گوگا ݙیسن تے تہاݙا ساہ دے اتے پابندی لا ݙیسن۔ خواجہ فرید دا عرس تاں وارا نہیں کمدا۔ ٻیا کیا کروں؟ کیا منگدے کھڑے سے تہاݙے کولوں؟ بھائی، لوگ کیا ویندے نے عرس تے، اللہ دے ولی دے عرس اتے؟ او لوگ تفریح کر کے ول آندے نے، خوشی دا موقع، تہاکوں اوندے نال ہی جھیڑا ہے۔ ہر شے نہیں نہ کریسو تاں ایندے نتیجے دے وچ دہشت گردی کوں فروغ ملسی۔ ایندے نتیجے بم پھٹاوݨ والے لوگ پیدا کرݨ چاہندے ہو تساں۔ ہک غریب شریف لوگ ویندے نے عام، پنج تے چار ڄݨے دی تفریح وی تہاݙے کولوں برداشت نہیں تھیندی۔ اے بڑا برا عمل ہے۔ ایں کرݨ اہل اللہ دے امن دے پیغام دا رستہ روکݨ ہے۔ لوگیں کوں ثقافتی آزادی نہ ݙیسو تاں ری ایکشن تھیسی۔ ری ایکشن جیڑھا ہوندے ول، او بڑا خوفناک ہوندے۔ کیوں کروں اساں ری ایکشن یار؟ ساکوں زندہ رہݨ ݙیو۔ اساں کجھ وی نہیں منگدے کھڑے، اساں پاکستان وچ عزت نال رہݨ منگدے کھڑے ہیں، زندہ، ایہو وی نہ ملے ساکوں۔ ساݙے کیتے روزی دے رستے بند ہن۔ ساݙے کنے تساں اتھاں کے انڈسٹریاں نہ ݙیو، تساں نوکریاں نہ ݙیو، تساں انفراسٹرکچر نہ بݨاؤ، تساں اتھاں کے بجلی پوری نہ ݙیو، تساں اتھاں گیس پوری نہ ݙیو۔ کیا کریں لوگ؟ ہر شے تے پابندی، اے ناانصافی ہے، نہ کرو۔ پاکستان مشترکہ ساݙے رہݨ دی جاہ ہے، ہکا ٻیڑی ہے، ایندے وچ ٻیٹھے سے۔ اے نہ ہوئے کہ ہک ٻیڑی دے وچ ہر کوئی خوش وسدا پیا ہوئے، ٻنہیں کوں محروم رکھو، اے نقصان دی ڳالھ ہے۔ اساں زندہ رہݨے ہر حال دے وچ، لیکن حل صرف ہکو ہے کہ اساں ٻولݨ شروع کروں، اساں ٻولݨ شروع کروں۔ اگر نہ ٻولیسوں تاں وت اپݨا نقصان ہے، نسلاں ضائع تھی ویسن، نسلاں غلام تھی ویسن۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے نال گفتگو کریندے پئے ہن مجاہد جتوئی صاحب، اور حقیقتاً اے او کڑوے سچ ہن، اے اندر دا او درد ہئی جیڑھا یقیناً ساکوں بیان کرݨ دی ضرورت ہے۔ اور ہݨ ساکوں لوگاں کوں ریکویسٹ کرݨ دی ضرورت نہیں، ہݨ ساکوں اپݨا حق منگݨ دی ضرورت ہے۔ اور جب تک کوئی وی شخص اپݨا حق منگدا نہیں، اوکوں نہیں ملدا۔ تو سیاݨے دے ہک محاورہ، ہک مثال ہے کہ ٻال وی اگر نہ رووے تے ماں اوکوں کھیر نہیں پلیندی۔ تاں ساݙا جیڑھا حق ہے، ساݙیاں دھیاں، ساݙیاں نیاݨیاں، ساݙے مزدور کہیں لے او، مطلب، اسلام آباد دے وچ بیلچے والے چور اور ڈاکو دے ناں تے بدنام تھیندے ہن۔ کہیں لے او ساکوں، مطلب، کراچی ورگے شہر دے وچ جتھاں، یعنی ٻہوں سارے ہزاراں دی تعداد تے، لکھاں دی تعداد دے وچ خان سامے، ماسیاں، ڈرائیور، او سرائیکی ہن۔ او ایں دھرتی دے پتر ہن، ایں دھرتی دے لوگ ہن، او ایں دھرتی دیاں دھیاں ہن۔ تے او تہاݙی نوکری کریندیاں ہن، تہاݙی خدمت کریندیاں ہن۔ لیکن اگر او تہاݙی خدمت نہیں کریندے، تے ول انہاں کوں تساں ہک ایسا عجیب نام، ہک ایسا، مطلب، انہاں دے ناں دے نال دھبا استعمال کریندے وے کہ یقیناً اے ٻہوں وݙا ظلم ہے۔ تے ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔